آ حسین، تیرے حوصلے توں کائنات دے حوصلے قربان کراں، جئیں کربلا سہرے آلیاں دیاں لاشاں چائیاں۔ ہائے۔ ہاں۔ مدتاں دے مارے ہوئے ݙیوے کوئی جندرے لہا۔ ہک بند پڑھݨ لڳاں جی۔ آہدا پیاں میں اوں بنرے دا ہائے او واقعہ پڑھداں، جئیں خون دی مہندی لائی، او جیندی لاش انوکھے رنگ دے وچ اتوں ریت دے سید۔ مرحبا، نوکر ہستے۔ ہتھ نہ ٻنھو، ہتھ نہ ٻنھو، میں تہاݙا نوکر ہاں۔ جیندی لاش انوکھے، بڑے حوصلے نال، بڑے حوصلے نال، بڑے حوصلے نال۔ سال دی محنت ہے میرے بھراواں دی۔ میں اڳلی سطر پڑھݨ توں پہلے رک ڳیا۔ توں ساہی کڈھ لئے تے بڑے حوصلے نال سطر سݨیں۔ جیندی لاش انوکھے رنگ دے وچ اتوں ریت دے سید۔ شیعہ نہ مناں جیڑھا ہݨ وی ہائے نہ کرے۔ آہدا پیاں جیندی ماں پچھیا، او میرا قاسم کتھے؟ شاہ گٹھڑی کھول وکھائی۔ او بی بی منہ ٻچڑے دا چمݨ لڳی، تصویر نظر نہ۔ بی بی آہدی آئی قاسم دا بابا، ہݨ تاں پتر تے راضی۔ مرحبا، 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 نوکر ہاں، نوکر ہاں سیداں دا۔ آہدا پیاں جیندی ماں پچھیا، او میرا قاسم کتھے؟ شاہ گٹھڑی کھول وکھائی، بی بی منہ ٻچڑے دا چمݨ لڳی، تصویر نظر نہ۔ بی بی آہدی آئی ٻول، ماں کلھی رہ ڳئی آ۔ بس۔ دھیاں علی دیاں راضی ہونے۔ علی اکبر دا بابا تہاݙی ہائے قبول فرماوے۔ پچھلے مائیک بند کر ݙیو، ایہدا تھوڑا جیہا آواز ودھا ݙیسو۔ شہزادہ امیر قاسم، حسن دے یتیم دی شہادت۔ بڑا اوکھا مضمون ہے سائیں۔ 10 محرم دی رات ہک خیمے چوں علی دیاں دھیاں دے رووݨ دی آواز بلند ہوئی۔ شبیر تڑپ ڳئے، فرمایا، عباس، اے علی دیاں دھیاں رنیاں کیوں ہن؟ فرمایا، رنیاں اس واسطے ہن، حسن دے یتیم دی مہندی واسطے چاہیدا ہے پاݨی۔ تے مولا، اڄ ترے دیہاڑے ہو ڳئے ہن، سارے یتیم تسے ٻیٹھے ہن۔ شبیر اٹھے اور حسین ٹرݨ دی کوشش کیتی تو عالیہ سئیݨ دا ہتھ بھرا دے موڈھے تے آ۔ فرمایا، حسین روویں نہیں۔ فرمایا، کیویں نہ روواں؟ تسی رو رہیاں ہو، حسن دے یتیم دی مہندی واسطے پاݨی کوئی نہیں۔ علی دی دھی آہدی ہے، حسین میں ہاں نا۔ بزرگ فرمیندن کہ میری سئیݨ قاسم دی مہندی آلا طشت چا کے، شیعہ بندے دی تاں ہائے نکل جاسی، تے آکھیا، گھبراؤ نہیں، میں پتر دی مہندی تیار کردی آں۔ تے علی دی دھی اپݨی اکھاں پئی آہدی ہے، اڄ اتنا وسو۔ مرحبا، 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 مرحبا۔ اڄ اتنا وسو جو میرے حسن دے یتیم دی مہندی تیار ہو جائے۔ عزادارا، منظر کیڑھا ہوسی، اڄ وی کربلا جاؤ نا خیام اچ، تے خیمہ گاہ اچ ہک خیمہ عروسی ہے جیڑھا حسن دے یتیم دا خیمہ ہے، سب توں وݙا خیمہ۔ عزادارو، بزرگ فرمیندے ہن کہ 10 محرم دی رات ہک خیمہ تے ہک خیمے اچ ترے شبیہاں کھڑوتیاں۔ ہک شبیہ حسن مجتبیٰ دی ہے، سرکار شہزادہ میر قاسم، ہک علی المرتضیٰ دی حضرت عباس، ہک سرکار محمد مصطفیٰ دی شہزادہ علی اکبر۔ اے ڳالھ غور نال سݨیا ہے۔ سخی عباس آہدن، کل جیڑھا دن چڑھنا ہے نا، سب توں پہلے میدان اچ میں جاساں۔ سرکار اکبر آہدن، نہ چاچا، جوان بھرا بھراواں دا زور کمر ہوندا۔ تہاݙے جاݨ نال نہ میرے بابے دی کمر دا زور مک ویسی۔ کل جیڑھا دن چڑھنے نا، علی اکبر آہدن پہلے میدان اچ میں جاساں۔ عباس اکبر دی داڑھی چم کے آہدن، نہ علی اکبر، جوان پتر پیواں دیاں اکھیں دا نور ہوندے۔ تاں تیرے ونڄݨ نال نہ میرے بھرا دیاں اکھیں دا نور گم ہوویسی۔ شیعہ بندے نال میری ڳل ہے، جݙاں عباس تے اکبر دی اے ڳل حسن دے یتیم سݨی اے، انج ہتھ ٻنھ کے آہدا ہے، چاچا عباس تے بھائی علی اکبر، تساں دوویں میدان اچ نہ جاوو۔ ہک دے ونڄݨ دے نال میرے چاچے دی کمر دا زور مکدا ہے، ٻئے دے ونڄݨ دے نال اوندیاں اکھاں دا نور گم ہوندا ہے۔ غازی آہدن، ونڄے کون؟ نکے نکے ہتھ ٻنھ کے آہدا ہے، میں جو ہک بیوہ ماں دا ٻچڑا حاضر ہاں۔ قاسم آہدا ہے، چاچا، میں کل میدان اچ ماریا جاواں، میری لاش لبھے نہ لبھے، او میری ماں مٹیاں تے ہتھ مار کے آکھسی، قاسم، میں شام پئی ویندی ہاں۔ انج پتر نوں ہاں نال لایا۔ اور شبیر فرمایا، قاسم، کئیں ݙسیے جو توں یتیم ہیں؟ میں تے اڄ توڑی پوری کوشش کیتی ہے جو تینوں یتیمی دا احساس نہ ہووے۔ عزادارو، رات گزر ڳئی، مرݨ دے پروگرام بݨدے رہے، چڑھ پیا ݙاہویں دا ݙینہہ۔ ماتمیو، بزرگو، بزرگ آہدے، نہ چڑھیا ݙاہویں دا ݙینہہ، نہ اجڑیا بتول دا وسدا ویہڑا۔ ایہو شہزادہ قاسم چاچے حسین دے خیمے اچ ٻہہ کے نا ترے ڳلاں کیتیاں۔ چاچا اجازت ݙے، پہلی ڳل ہے میں یتیم ہاں، ݙوجھی ڳل ہے میری ماں بیوہ ہے، تریجھی ڳل کیتی تے کربلا ہل ڳئی ہے۔ آہدے چاچا جیڑھا وی میدان اچ ڳئے ہے، اوندی کوئی نہ کوئی سفارش آئی، میرے کول سوائے اللہ دے ہور کوئی سفارش نہیں۔ قاسم نوں ہاں نال لا کے آہدن، جڑدے آؤ تاں میں پھر ہک ویݨ کرداں۔ قاسم، میں تینوں میدان اچ بھیجاں نا تے میریاں مجبوریاں ہن۔ چاچا، کیڑھی مجبوری؟ شبیر آہدن، پہلا میری دھی دا گھر برباد ہوویسی، ݙوجھا توں ہیں میرے ویر حسن دی نشانی، جتھے مینوں بھرا دا ہجر مجبور کردا ہے، میں تینوں ہاں نال لینا، میری سک گھٹ ہو ویندی ہے۔ فرمایا، میرا قصور کیڑھا ہے؟ میں پھپھیاں کول وینا، پھپھیاں کنڈ کر ٻہہ رہندے۔ میں غازی عباس کول وینا تے غازی منہ ݙوجھے پاسے کردا ہے۔ چاچا، مینوں میدان اچ بھیجو۔ شبیر فرمایا، نہ قاسم، میری مجبوری ہے۔ کربلا دی ماں دا حوصلہ ویکھݨی تے ہݨ ڳل سݨی، یقیناً تہاݙی ہائے نکل جاسی اور مومن دا جگر ہل جاسی۔ قاسم نکلن شبیر دے خیمے چوں تے ماں دے خیمے آلے پاسے ٹرے آئے۔ قاسم لڑ خیام دا ہٹایا ہے، پہلا قدم خیمے چ رکھیس تے ماں تڑپ کے آہدی ہے، ہیں قاسم، پھر جیندا آ ڳیا ہیں؟ انج ہتھ ٻنھ کے آہدے، اماں، میں چاچے کول کئی واری ڳیا، مگر چاچا اجازت نہیں ݙیندا۔ میں چاچے عباس کول ڳیا، چاچا غازی وی اجازت نہیں لے کے ݙیندا۔ اماں، مینوں اڄ پک ہو ڳیا ہے، میں یتیم ہاں۔ اس ویلے میری سیݨ تڑپ کے اٹھی ہے، قاسم دا ہتھ نپیا، فرمایا، گھبرا نہیں، آ میں تینوں اجازت لے ݙیواں۔ جتنے ماتمی ٻیٹھے ہو، ہک واری ماتم دا ہتھ ساریاں سینے تے رکھیا ہے۔ ایدوں میری سیݨ قاسم نوں لے کے ٹری ہے، شبیر خیمے دے اندروں، عباس خیمے دے ٻاہر۔ جدوں ننگے پیر سیݨ فرون عباس آندیاں ݙٹھے، بھڄ کے شبیر دیاں پیراں تے جھݨ کے آہدے، قیامت آ ڳئی ہے۔ ساری زندگی جیندے گھر اسی ٹر کے جاندے رہے ہاں، اڄ او ننگے پیر ساݙے خیمے چ پئی آندی۔ شبیر تڑپ ڳئے، فرمایا، غازی کرسی لے کے آ، میری عزت آلی اماں بھرڄائی پئی آندی ہے۔ میری سیݨ آئے شبیر دے خیمے چ، شبیر آکھیا، کرسی حاضر ہے۔ فرمایا، میں کرسیاں تے ٻہݨ نہیں آئی، میں تیرے کولوں کجھ منگݨ آئی ہاں۔ فرمایا، سنبھل کے منگیا، اے مدینہ نہیں۔ شبیر فرمایا، کربلا ہے۔ میری سیݨ قاسم نوں اشارہ کیتا، چاچے دیاں پیراں تے جھڑیاں۔ ایدوں میری سیݨ آکھیا، میں قاسم دی موت دی اجازت منگݨ آئی ہاں۔ اتنا رنا حسن دا یتیم، اتنا رنا کہ کربلا دی زمین پس ڳئی۔ شبیر قاسم نوں چایا، ہاں نال لایا۔ تاریخ لکھدی ہے، کجھ لمحے بعد حسین سڄے جھݨ پیا ہے، قاسم کھٻے جھݨ پیا۔ فضہ دوئیں ٻاہیں سر تے رکھ کے ہکل ݙتی ہے، زینب جلدی آ، بھرا ہی مر ڳیا ای، بھتیجا ہی مر ڳیا ای۔ میری سیݨ دوڑ کے شبیر دے خیمے چ آئے، اجازت منگی، فرمایا، بھرڄائی بڑا اوکھا سوال کیتے ای، میں کیویں قاسم نوں میدان اچ ٹوراں؟ پھر او تعویذ کھولیا ڳیا اور اس اچ وصیت آئی سرکار حسن علیہ السلام دی کہ شبیر، میں تیرا وݙا بھرا ہاں، کربلا جدݨ تیرے تے اوکھی بݨ جاوے نا، اکبر توں پہلے میرے قاسم نوں جنگ واسطے بھیجیں۔ او بھرا دی وصیت پڑھ کے جنازے دے تیر یاد آئے، او بھرا دا گلابی کفن یاد آیا۔ وصیت چم کے تے مدینے آلے پاسے منہ کر کے آہدے، تیرا حکم ہے، میری جیویں نبھی نبھ ویسی۔ بس میری سیݨ قاسم نوں لے کے ٹرن لڳی ہے، شبیر ہکل ݙتی ہے، بھرڄائی اماں، اولاد جوان ہووے نا تے ماواں دیاں دلاں چ بڑیاں حسرتاں ہوندیاں ہن۔ تیرا قاسم جوان ہے، کوئی حسرت ہے؟ فرمایا، ہک حسرت ہے مولا، کہ میں سوہݨی جئی پوشاک قاسم دے زیب تن کراں۔ شبیر فرمایا، پوشاک تسی پواؤ، پڳ میں حسین ٻنھساں۔ میری سیݨ پتر نوں لے کے خیمے چ آ ڳئی، تبرکات آلا صندوق کھولیا، قاسم دے زیب تن کیتی پوشاک۔ ایدوں علی دیاں دھیاں ہکل ݙتی ہے، حسین خیمے چ آئن، کیویں ٻنھی اس پڳ حسن دے یتیم نوں؟ شبیر بھرا حسن دی پڳ چائی اور آکھیا، پردے داروں کنڈ کرو، میں قاسم نوں پڳ ٻنھاں۔ حسین انج پڳ ٻنھݨی شروع کیتی، ہر ہر پیچ تے پڑھیس، انا للہ و انا الیہ راجعون۔ عرب دا دستور آ، جݙاں کوئی جوان میدان اچ جاوے ہا، اوندی پڳ دا آخری پیچ اتوں دی ولایا ویندا، مگر شبیر قاسم دی تحت الحنک ولا کے پردے داراں نوں آہدے، ہݨ ویکھو، کوئی آہدی ہے، ہائے او میرا سہریاں والا ٻچڑا، کوئی آہدی ہے، ہائے او میرا 13 سالاں دی محنت ٻچڑا، کوئی آہدی ہے، ہائے او میرا ویر حسن دی۔ مرحبا، مرحبا، اتنی ہائے کریا ہے بھئی، نال والا گواہ بݨ جاوے۔ میں بالکل ویݨ دے قریب آ ڳیا، کیونکہ سال بعد اے دن آندا ہے اور حسرت وی ہوندی ہے بانیان دی، عزاداراں دی، اور پھر دور نزدیک دے عزادار ٹر کے آئے ہو۔ بس عزاداروں، تاریخ لکھدی ہے کہ کربلا دی تاریخ اچ بعد از حسین سب توں بہادر ہے المولا عباس۔ تے جݙاں غازی دی دید پئی ہے نا قاسم تے، تے ڈھا نکل ڳئی ہے۔ علی دا پتر آہدا ہے، قاسم، میرے جیندیاں اے کفن کئیں پوائے؟ پاسے نال آواز آئی ہے، غازی گھبرا نہیں، قاسم نوں میں کفن حسین پوائے۔ مولا کیوں پوائے؟ حسین آہدن، میں جینا، قاسم میدان اچ جاݨا ہے تے وت جیڑھی حالت اچ واپس آوݨا ہے۔ بس عزادارو، شہزادے نوں گھوڑے تے سوار کیتا اور پھر جنگ کیتی ہے حسن دے یتیم۔ اگر آکھو تاں میں دو جملے سݨا ݙیواں۔ عزاداروں، بڑا لڑیا ہے حسن دا یتیم۔ جدوں شہزادہ قاسم دا گھوڑا ٹریا ہے، غازی ٹبے تے کھلو ڳئے، شبیر خیمے دے بوہے تے، تے ماں مصلے تے ٻہہ ڳئی۔ اور میری سیݨ دعا دے ہتھ چائن، میرا اللہ، میرا ترے ݙیہاڑیاں دا تسا قاسم ہے۔ میرا اللہ، جیندا بابا ہووے ہا، مینوں سمجھاوݨ دی لوڑ کوئی نہیں۔ عزاداروں، شہزادہ قاسم حملہ کیتا، حملہ کیتا، حملہ کیتا اور بڑے قاتل چاچے دے مارس۔ ہک لعین ہے جس دا ناں ارزک لکھیا ڳیا ہے۔ اور اوندے ست پتر آئن کربلا وچ۔ اوندے کول پسر سعد آئے۔ اس آکھیا، بھئی، اے غازی عباس دا شاگرد ہے، اسے انج نہیں لاہݨا۔ اس آکھیا، توں میری توہین کر رہیا، میں اس میدان وچ حسین ابن علی، عباس ابن علی نال لڑݨ آیا۔ اس آکھیا، میں ہݨے پتر بھیجداں، اینوں گھوڑے دی زین توں گرا ݙیسن۔ ست پتر بھیجس، ستے پتر حسن دے یتیم فالنار کیتے۔ جداں پسر سعد اینوں ݙسیا بھئی تیرے ست پتر مارے ڳئے، شیعہ بندے نال میری ڳل ہے، آہدے ہݨ اٹھ تے دا مقابلہ کر۔ ایدوں خیمے چوں اے نکلیا، ایدوں غازی شبیر دیاں پیراں تے جھݨ پیا، قدماں تے ہتھ رکھے، آہدے مولا میں منت پیا کرداں، میرے پلے ہوئے ٻال نہ مرا۔ مولا او وݙا ظالم ہے۔ شبیر فرمایا، عباس گھبرا نہیں، توں ٹبے تے کھڑو، میں دعا دے ہتھ چینا۔ عزاداراں، غازی کھلوتے ٹبے تے، حسن دا یتیم آئی گھوڑے تے، حسین دعا دے ہتھ چائے۔ عباس آہدن، قاسم سڄیوں وار کر، قاسم کھٻیوں وار کر۔ پہلے وار اچ ارزک دا سر تن توں جدا کر کے، تلوار تے سر چا کے چاچے دیاں پیراں اچ سٹ کے آہدا ہے، ارمان اے اڄ ہک گھٹ پاݨی دا ہویا۔ او چاچا، مینوں تس کھا ڳئی ہے۔ فرمایا، ول ونڄ، ٻہوں گزر ڳئی ہے تے تھوڑی رہ ڳئی ہے۔ عزاداراں، سوہݨی جنگ کردے پئے ہئے قاسم، یا پسر سعد اعلان کیتا، اے ہک سید، اتنی فوج، چواں پاسیوں حملہ ہویا غازی دے شاگرد تے۔ بزرگ آہدن، بڑے ہی سوہݨا پیا لڑدا ہا۔ تیمور بھائی دیو سہارا وین کریے۔ او آہدن، کسے بد نظرے دی نظر لڳی ہے۔ جݙاں زین تے آ قاسما، عزادارا، جݙاں زین توں لتھے تقسیم ہو ڳیا ہے۔ جݙاں زین توں لہݨا پئے ڳیا، خیمے آلے پاسے منہ کر کے آہدا ہے، یتیم نواز یتیم سمجھ کے، تے توڑے لاش یتیم تے آ ونڄ۔ قاسم آہدا ہے، میرا کوئی نہیں بچیا، کربل وچوں میری تحت الحنک ولا ونڄ۔ خیمے آلے پاسے منہ کیتا، چاچا جلدی آ۔ شبیر آہدن، قاسم ہر کوئی لتھے، مینوں سݙ کیوں مرینیں؟ آہدے، چاچا میری مجبوری بݨ ڳئی ہے، میرے پھس ڳئے پیر رکاباں وچ۔ یا حسین۔ رکھو، رکھو، سر تے ماتم دا ہتھ رکھو۔ آہدا چاچا، میں تاں سݙیا ہے، میرے پھس ڳئے پیر رکاباں وچ عظیم گھوڑے، توں لا ونڄ تینوں واسطہ ماں۔ مرحبا، مرحبا، مرحبا۔ چاؤ حلقے دے ماتمی ہتھ، پھر آکھاں۔ او بھائی میں بار بار آہدے ستر وت آکھ۔ قاسم آہدے اکبر دا بابا، میری مجبوری بݨ ڳئی ہے، میں تاں بلایا ہے، میرے پھس ڳئے پیر رکاباں وچ عظیم۔ یا حسین، یا حسین۔ حسن دے یتیم ہکل ݙتی ہے، شبیر دی پڳ دے پیچ کھل کے ڳل اچ آ ڳئے۔ حسین دوئیں ہتھ کمر تے رکھ کے اٹھیا۔ علی دی دھی آہدی ہے، حسین کیا ہویا؟ سید آہدے، بھیݨ میرے قاسم ہکل ݙتی ہے۔ عزادارو، تاریخ لکھدی ہے، شبیر بھڄ پیا ہے۔ حسین دے آوݨ توں پہلے سڄے دے گھوڑے کھٻے بھڄ ڳئے ہن، کھٻے دے گھوڑے سڄے بھڄ ڳئے ہن۔ او جݙاں فوجاں ہٹیاں، شبیر نوں صرف دھوڑ نظر آئی ہے۔ سید آہدے، قاسم لال، جتھے وی ہیں ٻول۔ گھوڑیاں دیاں سماں چوں آواز آئی ہے، چاچا میں اتھائیں۔ یا حسین، یا حسین کرو، بلند ہائے کرو۔ شبیر سوچیا، میں قاسم دی لاش دے ٹکڑے خیام اچ گھن ونڄاں، ایندی ماں مرݨ توں پہلے مر ویسی۔ عزادارو، حلقے دے ماتمی ہک واری ہتھ چویا ہے۔ او ویݨ کراں جس ویݨ تے ݙکھے پاسے علی دی مہر ہے۔ اے سوچ کے حسین عبا لہائی ہے، قاسم دی لاش دے ٹکڑے چݨنے شروع کیتے ہن۔ پہلے پہلے آواز آئی ہے، ہٹ ونڄو، میں محمد آ ڳیا۔ وت آواز آئی ہے، میں علی ہاں۔ وت آواز آئی ہے، میں حسن ہاں۔ ہولے ہولے آواز آئی ہے، حسین، میں تیری ماں زہرا ہاں۔ شبیر آہدے، میں قاسم دی لاش دے ٹکڑے پیا چیندا ہائس۔ حسین آہدے، میں ݙٹھا ہے، ہک نقاب پوش ہے، او جیڑھا ٹکڑے چݨدا ودا ہے۔ حسین آہدن، کوݨ ہے؟ چہرے توں نقاب ہٹا کے آہدے، نہیں سنڄاتا، تیݙا ویر حسن۔ او میرا چن وی روݨے آیا، چھوڑ کے میں بقیع کوں ودا چݨدا ہاں۔ گٹھڑی لے آؤ، اٹھے کوئی نہ، لے آؤ گٹھڑی۔ لے آؤ، لے آؤ، بیٹھے رہو، کوئی عزادار نہ اٹھے۔ لے آؤ گٹھڑی، لے آؤ گٹھڑی، لے آؤ گٹھڑی۔ ایتھے رکھو۔ رکھو، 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 میں لے لوں۔ گٹھڑی رکھ ݙیسو۔ ہݨ میرے آلے پاسے ویکھو، اجازت ہووے تے پڑھاں مصائب۔ ہݨ میں تہاݙے تے سوال کرداں، اللہ نہ کرے کسے دا کوئی مر جاوے، جنازہ کیویں چیندے ہو؟ ݙسو مینوں، لاش جوان دی کیویں چیندے ہو؟ چار بندے رل کے موڈھیاں تے جنازہ چیندن۔ قرآن لے آ، میں سر تے رکھ ݙینا۔ شبیر قاسم دی لاش خیمیاں دے قریب آیا ہے۔ ماں آہدی ہے، کتھے ای میرا قاسم؟ دفن تاں نئیں کر آیا۔ سید آہدے، بھرڄائی جے دفن دے قابل، سر دا ماتم، لاش ہوندی، آندا ٻانہہ وچ میں۔ یا حسین، حوصلہ، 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 حوصلہ۔ حسین ویݨ کر کے پیا آہدا ہے، جے دفن دے قابل ہئی او لاش ہوندی، آندا ٻانہہ وچ میں دفنائے، میکوں کوئی حصہ نہیں ثابت ملیا۔ او ٻہوں پھریاں وچ صحرا کربلا ہل ڳئی ہے۔ جݙاں شبیر آکھیا ہے، کل لاش دا میکوں ہئی او ادھ ملیا، باقی بݨ ڳئی خاک۔ بڑا حوصلہ۔ میں آکھو تاں میں چھوڑ ݙینا۔ برآمدگی ہووے جیڑھی میں منگوا لئی ہے۔ آکھو تاں میں ہک ویݨ ہور کراں۔ سید آہدے، علی دیاں دھیاں نہ آکھو، قاسم دی لاش آ ڳئی ہے۔ علی دیاں دھیاں آئیاں ہن، مستوراں ماتم شروع کیتا ہے۔ اس وجہ توں میں گٹھڑی منگائی ہے شہزادے امیر قاسم دی، ہݨ ویݨ کردا۔ کوئی آہدی ہے، ہائے او میرا سہریاں والا ٻچڑا، کوئی آہدی ہے، ہائے او ماں دی 13 سالاں دی محنت ٻچڑا، کوئی آہدی ہے، ہائے او ویر حسن دی نشانی ٻچڑا۔ او پنڈ مکو والیا، قاسم دی ماں لاش تے آئی ہے، آہدی ہے، ساریاں ہٹ جاؤ، میری سیݨ ہک ٹکڑا چیندی ہے، چمدی ہے تے رکھدی ہے۔ سید آہدے، کیا پئی کردی ہے؟ تے رو کے پئی آہدی ہے، ٻیٹھی برگ گلے نی آ چہرے دے مو، یا حسین۔ بڑا حوصلہ، بڑا حوصلہ، جواناں دے ہتھ نپ کے رکھیا ہے۔ رو کے پئی آہدی ہے، ٻیٹھی برگ گلے نی آ، ہائے او چہرے دے منہ پتر دا۔ ہتھ نپو یار، ہتھ نپو یار۔ رو کے پئی آہدی ہے، مینوں نہیں لبھدے۔ آکھو تاں میں چھوڑ ݙیواں۔ وسیم بھائی، مینوں اجازت ݙیو تاں میں ہݨ ویݨ کراں۔ چاچا جی، ݙیو اجازت، میں ویݨ کراں۔ او پنڈ مکو والیا، کربلا ہل ڳئی ہے۔ جݙاں ماں دا ویݨ آیا ہے، مینوں نہیں لبھدا او ہتھ گانے والا، او کیݙا ذلا، او مینوں نہیں لبھدا۔ اچھا، رکھو سر تے ماتم دا ہتھ، سر تے ماتم دا ہتھ رکھو۔ کبریٰ سیݨ وارث دی لاش آئی جے، تے رو کے پئی آہدی ہے، اٹھی جاڳ وے سہریاں والے، ہائے اٹھی جاڳ وے سہریاں، او کوئی خیر دی خبر سݨا، اٹھی جاڳ وے سہریاں والے، کوئی خیر دی خبر، ہائے تیرے سہرے خاک چ رل ڳئے، تیرے سہرے خاک چ، ہائے توڑے گانا واپس لا، تیرے سہرے خاک چ رل ڳئے۔ رکھو سر تے ماتم دا ہتھ، جتنے ماتمی ہو سر تے ماتم دا ہتھ رکھیا ہے۔ کبریٰ چار سݙ مارین، او قاسم نہیں ٻولیا۔ شبیر دی دھی آہدی ہے، توں امیر دا پتر، تینوں ملݨ غریب دی دھی آئی ہے۔ میرے پیکے ساورے مارے ڳئے، تینوں ملݨ بھراواں، ماتم حسین۔ توں امیر دا پتر ہے جاڳ تے، تینوں ملݨ یا حسین۔ میرے پیکے ساورے مارے، تینوں ملݨ۔